جتی مبارک ہے۔ حضرت عبداللہ بن عمر آہدن، اے ݙیکھ اللہ ایندے نال کیویں چنڳائی پیا کرے۔ حضرت عبداللہ بن عمر آہدن، میں تیکوں خرید کر کے آیا ہاں، اپݨی غلامی واسطے نہ، بلکہ اللہ کریم دے دین دی خدمت واسطے آزاد پیا کریناں۔ اے ٻکریں دا ریوڑ وی تیݙا ہے، ہدیہ تے گفٹ ہے۔ ونڄ اپݨے مال دی وی کر، اپݨے ٻچیں دا وی روزی کر۔ اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اللہ نے سچ فرمائے، جیڑھا دنیا کائنات وچ کہیں نال چنڳائی چا کرے، اللہ عرش توں چنڳائی دے پہاڑ نازل فرما ݙیندے۔ ماں باپ دی خدمت کر، اولاد دے حقوق دا خیال کر۔ سردی دی رات ہے، ٹھڈی رات ہووے، سردی دی رات، سیال دی رات، چھوٹا ہوندا ہوویں، اماں تیکوں اپݨے پاسے نال سمائی راہندی ہئی۔ جیڑھے ویلے ماں دے پاسے تے پہلو وچ پیشاب کر ݙیندا ہوویں، اماں تیکوں ݙوجھے پہلو وچ سمیندی ہئی۔ تھوڑی دیر دے بعد ݙوجھے پہلو وچ ہی پیشاب کر ݙیندا ہوویں، اماں تیکوں سینے تے چا سمیندی ہئی۔ جیڑھے ویلے سینے تے پیشاب کر ݙیندا ہوویں، اماں تیکوں ول آپ اٹھی کے اپݨی جگہ تے سما کے آپ ٹھڈی جگہ تے رات گزریندی ہئی۔ جیڑھی ساری رات ٹھڈ اچ گزارے اوکوں ماں آہدن، جیڑھی دنیا کائنات دے سارے رشتے کے زیادہ پیار کرے اوکوں ماں آہدن۔ اللہ دی قسم ہے، ماں دے بغیر ٻیا کوئی عظیم رشتہ کائنی۔ چل چند ݙینہہ پہلے ہک بابا ملے، ٻانہہ ٻدھی ودا، میں کہ بابا جی خیر ہے؟ آہدے پتر نے میݙی ٻانہہ بھن سٹی ہے۔ سعودی عرب ہک بندہ کھڑا ہویا ہے، مزدوری کریندا، میکوں آپ حال پیا ݙیندے۔ آہدے قاری صاحب، میݙی بیوی دی کال آئی ہے، میں سݨی ہے، اوندی فرمائش سݨی ہے، میݙی پتریں دی کال آئی ہے، میں سݨی ہے انہاں دی فرمائش، میݙی بیٹی دی کال آئی ہے، انہاں دی فرمائش وی سݨی ہے۔ تھوڑی دیر دے بعد اماں دی کال آ ڳئی ہے۔ جوں ہی کال آئی ہے، میں سلام نہیں کیتا۔ میں کہ اماں تیݙی کیا فرمائش ہے؟ اماں جواب ݙیوݨ لڳی ہے، بیٹا میکوں کوئی فرمائش دی لوڑ نہیں، میں کال ایں واسطے کیتی ہئی، میں پچھدی